السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ تربت سے دیکھتے ہیں نور شاہ نور کی رپورٹ۔ اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان نے تربت سرکٹ ہاؤس میں اوست روہیل بلوچ فنڈز کے تعاون سے معذور افراد میں ٹرائی سائیکل اور ویل چیئرز تقسیم کیے۔ ٹرائی سائیکل اور ویل چیئرز کی پروقار تقریب میں اوست ویلفیئر آرگنائزیشن کے ممبرز کے علاوہ سماجی و فلاحی تنظیموں کے نمائندوں، معذور افراد کے فیملیز اور ڈاکٹروں نے شرکت کی۔ تقریب سے اوست ویلفیئر آرگنائزیشن کے سربراہ وفا بلوچ، ایم ایس ٹیچنگ ہاسپٹل تربت ڈاکٹر خالد بلوچ، سول سوسائٹی کے نمائندہ عمر ہوت، اوست ویلفیئر آرگنائزیشن کے ممبرز گیلان زامرانی، ڈاکٹر ساجد بلوچ اور دیگر نے خطاب کیا اور معذور افراد کو معاشرے کا اہم حصہ قرار دیا اور کہا کہ اوست روہیل بلوچ کے فنڈز سے معذور افراد میں ٹرائی سائیکل اور ویل چیئرز کی تقسیم قابل ستائش ہے، جبکہ اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان نے معاشرے کے غریب افراد کی خدمت کے لیے جو نمایاں کارکردگی دکھائی ہے، اس کو سراہتے ہیں۔ اسی انسانی جذبے کے تحت معاشرے کے ہر فرد کو اس میں اپنا حصہ ڈالنا چاہیے تاکہ اوست ویلفیئر جیسے آرگنائزیشنز معاشرے کے غریب اور معذور افراد کی خدمت اور مالی اعانت کو یقینی بنا سکے۔ تقریب کے دوران معذور افراد کے اعزاز میں کیک بھی کاٹا گیا۔ اوست ویلفیئر آرگنائزیشن کے سربراہ وفا بلوچ نے اس موقع پر وائس آف مکران سے اوست ویلفیئر کے اغراض و مقاصد بیان کرتے ہوئے کہا۔ ما وائس آف مکران ءِ شکریہ ادا کنیں کہ مرچی اوست روہیل فنڈ ءَ اتکگاں تو مئے پروگرام کوریج داتا اور مدام مئے گوما ہمراہداری کنگا ایں۔ اوست روہیل بلوچ فنڈ کہ ہستیں مئے اے سیمی پروگرام ایونٹ ایں بوگا ایں۔ اولی ہم مئے سرکٹ ہاؤس ءَ بوتا اور دومی پبلک پارک ءَ بوتا، سیمی کہ ہستیں مئے یک بری پدا ہمدا سرکٹ ہاؤس ءَ بوگا ایں۔ مئے طریقہ کار اش ایں اوست روہیل بلوچ فنڈ ءِ کہ ما وتی پروگرام ءَ باقاعدہ کہ ہما معذور ہستاں آیانا ما رجسٹر کنیں۔ ہرچی کہ معذور ہستا، اے پروگرام ءَ ما نومبر ءَ ما رجسٹر کتگاں، بلے نوں مئے رجسٹریشن اوپن ایں، مطلب محدود نہ ایں۔ کجام بھی معذوری ہستیں، معذوری فیملی ہستاں، آ بیاینتیں اوست آفس ءَ کہ آ تربت ءَ آغا خان لیبارٹری ءِ برزا ایں۔ ہرچ معذور ہستاں، آ بیاینتیں وتارا اودا رجسٹر بکننتیں۔ آیانی رجسٹریشن ءَ پد ما آیانی واسطہ کجام بھی ضرورت ہستاں، ما آیانی پورا کنگ ءِ واسطہ کوشش کنیں۔ پرچہ کہ آؤکیں مارچ ءِ ماہ پدا انشاءاللہ مئے پروگرام بوگی، انچوش کہ مئے بانکیں گوار مہلب نصیر ءَ پروگرام ءِ توکا وتی تران کتگ اتاں۔ ہمک سال کہ آئی ءِ گونڈو ءِ روہیل بلوچ ءِ برسی، آئی پروگرام مئے برجم دارگ بی یا کہ آئی ءِ برتھ ڈے مئے پروگرام برجم دارگ بی۔ ہمے حساب ءَ کہ بانک مہلب نصیر ایں اوست روہیل بلوچ فنڈ ءِ حوالہ اوست ءَ سپورٹ کنگا ایں۔ ما گوشیں مئے طبقہ، مئے قوم ہمے حساب ءَ ہرچ فیملی یک پروجیکٹ ءِ سرا اوست ءَ سپورٹ بکنت کہ آ لوٹی منی فیملی ممبر ءِ نام ءَ بہ بی منی پروجیکٹ، اسپیشلی کینسر ءِ حوالہ ما کار کنگا ایں۔ نوں کینسر ءِ توکا بازیں قسم کاینت، بریسٹ کینسر ایں، کجامی فیملی یک ممبرے بریسٹ کینسر ءِ آماچ بوتا، وفات بوتا، شتا یا کہ آئی موجود نہ ایں زندہ، نوں ہما فیملی بایدیں اوست ءِ یک پروجیکٹ یا اوست کینسر ریلیف فنڈ ءَ سپورٹ بکنتیں۔ اول وشی کہ آئی ہما فیملی ممبر کہ چرے دنیا شتا آئی ثواب رسنتیں، دومی چہ آئی ہمے ڈونیشناں چہ یک کینسر مریض علاج بوت کن، یک زندگی دات کت کنے۔ سیمی اش انت کہ تو وتی معاشرہ ءِ واسطہ وتی یک رول پلے کنگا ئے کہ تئی معاشرہ گہتری نیمگا روگا ایں۔ ہمے حسابا کراچی ءِ توکا کہ اودا شمئے سرکپی ایس I U T اسپتال ءَ یا کہ ایدگہ اسپتالاں، اودا مزن مزنیں بلڈنگاں یا کہ وارڈاں باقاعدہ ہما فیملیانی نامایاں، سلیمان داؤد فیملی یا کہ حنیفہ سلیمان شما گندے ایس I U T ءِ توکا۔ نوں ما لوٹیں ہمے یک رجحان، یک ٹرینڈ ڈیولپ بکنیں کہ فیملی صورتا ادارہ یک پروجیکٹ ءِ شکلا سپورٹ بکننت، یک ایمبولینس ءِ شکلا، یک واٹر پروجیکٹ ءِ شکلا۔ ہمے ترتیب ءَ ما گوشیں مئے قوم مئے گوما ہمراہداری بکنت۔